والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد ومع باب جديد الباب 33 باب قول الله تعالى أفأمنوا مكر الله فلا يأمن مكر الله إلا القوم الخاسرون إلى المؤلف رحمه الله لكن من أستوصل علمنا الشيخ رحمه الله في الأبواب الثلاثة السابقة كثلاثة على عبادة القلب على أعظم العبادات القلبية هي محبة خوف توكل ميبالوتن ሶስቱን በተቻለ አቅም ዳሰና በቀልብ ከሚደረጉ አምልኮች በጣም ቀንደኞቹና ትላልቅ ዒባዳዎች ናቸው እነሱ ለአላህ ብቻ መደረግ አለባቸው በእነሱ አላህ ጋር ሌላን ያሻረከ ተውሂዱ አቂዳው ላይ እንግዲህ ሽርክ አለበት እንከና አለበት የሚለውን ታስተማሩን በኋላ አሁን ደግሞ ሁለት من المعاصي القلبية العظام በቀልብ የሚሰሩ ትላልቅ ወንጀሎች አሉ ከነሱ ሁለቱን ሊያስተምሩን بالامن من مكر الله جمعوا افامنوا مكر الله يا الله المكر امنوا ወይ واو من ملسوا እንግዲህ ለአህሊ القرآن شرح ላይ ይመጣል مرجع الضمير فلا يأمنوا مكر الله الا القوم الخاسرون الى الله سبحانه وتعالى يا الله المكر ከሳሪ ሰዎች እንጂ አያምኑም ስለዚህ الذي يأمن مكر الله خاسر ነው ከባድ ወንጀል ነው ማለት ነው ያላህን መክር ማመን መክር ማለት ሲያርፉት እዚህ بعض تفسير السلف ያመጣሉ الشارح إيصال المكروه إلى الممكور به من حيث لا يحتسب أو من حيث لا يشعر أو من مأمنه بمكر የሚባለው يا شباب مقيد هنا الله يوصف بته الصفات من حيث جواز الاتصاف بها الله سبحانه وتعالى وعدم جوازها الله يوصف باچو ما يوصف باچو مهونن በማየት ወደ ሶስት ይከፈላሉ ብለው አንዳንድ صفاتዎች بكل الاوجه مدح وهن صفاتዎች አሉ يوصف بها الله سبحانه وتعالى مطلقا كالعزة والعلو وكذلك الملك بجميع الاوجه مدح ስለሆኑ الله مطلقا يوصف باچو አንዳንድ ሲፈቶች ደግሞ ሙጥለቀን ዘም ስለሆኑ አላህ Subhanahu Wa Ta'ala ሙጥለቀንም ሙቀየደንም አይወሰፍባቸውም ከልኺያን አሁን እንደያዝነው ያለው ደግሞ መክ ኸዲዓ استهزاء سخرية ይሄ ደግሞ ማአሽባህ ذلك ሙቀየድ ሆኖ መድህ በሚሆን ሰዓት አላህ ይወሰፍበት ዘም በሚሆን ሰዓት ደግሞ ምን አይሆንም አላህ አይወሰፍበት ስለዚህ አያው ላይ እና መሳሰሉ አያዎች ላይ መክር የሚባለውን ሲፈት ለአላህ ማስበት አለበት ሐቂቃተን ሲፋ ሐቂቂያ لله سبحانه وتعالى ባይሆን ሙቀየዳ ሆና ነው የሚወሰፍባት እና የአላህን መክር አመኑ ወይ የአላህን መክር የሚያምን የለም ከሳሪዎች እንጂ ለዚህ አባባል ከባድ አባባል ስለሆነ من الذنوب الكبار او الكبائر ነው الامن او من مكر الله كالله مكر مامه تلق وانجل وسوء ادب مع الله سبحانه وتعالى فذا بكل في كتاب التوحيد يامطت انغدي مناسبه وهم بالنبو قال المصنف رحمه الله تعالى باب قول الله تعالى افامنوا مكر الله فلا يأمن مكر الله الا القوم الخاسرون الايه 99 من سوره الاعراف قصد المصنف رحمه الله تعالى بهذه الآية قصد المصنف مثالا التنبيه على أن الأمن من مكر الله من أعظم الذنوب قصد المصنف كلمة التنبيه قصد المصنف كالمبتدا والتنبيه كلاهما محتمل ስለዚህ المصنف ابن عبد الوهاب رحمه الله ይሄን ተርጀማ በመተርጀም ያሰቡት ማነቃቃት ነው الامن من مكر الله من اعظم الذنوب القلبي كالله مكر ማመን ከትላልቅ ወንጀሎች ነው ማለትን ነው ማስተማር የፈለጉት
وأنه ينافي كمال التوحيد الأمن من مكر الله توحيد ممالاتهم يتوحيد الملونة يصرر البلو تنبيهنا ويفلقون كما أن القنوط من رحمة الله كذلك السنة تكاراني الأمن من مكر الله يضاده من دنا يستقل باجو دقمو القنوط من رحمة الله كالله زنت تسفى مقرد يا الله بارك الله زنت تسفى يقرد الله سبحانه وتعالى بزو أحد ستكون قرال لو بلغت ذنوبك عنان السماء الله سبحانه وتعالى في الحديث القدسي سلازي فهل انجده يوانجل متنعال ثم لقيتني لا تشرك بي شيئا لآخر الحديث سلازي أو لا أتيتني بقراب الأرض خطايا ثم لقيتني لا تشرك بي شيئا لا أتيتك بقرابها مغفرة بيجيتا يا الله رحمة حتى إبليس تطاولات الله كمله ورحمتي وسعت كل شيء بأن فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون الذين يتبعون الرسول النبي الأمي الذي لا آخر ما حكى الله سبحانه وتعالى سلزه الإمام ابن عبد الوهاب بهذه الترجمة قصداته يفلقت الأمن من مكر الله من أعظم ذنوبنا كمال التوحيد يتعررال بزه كلنا نقول في كتاب التوحيد ترجمة ويقباه كما أن القنوط من رحمة الله كذلك كالله رحمة تسفى مقرتم اندزه من أعظم الذنوب هنا كمال التوحيد يتعرر اندوانا هلو يسنم دليل يامت لنا على الآية التالية وذلك يرشد إلى أن المؤمن يا بابان ودمني تقمال ودمني مرالالو أمان يوناكا يسير إلى الله بين الخوف والرجاء وذا الله سيقواس في سيره إلى الله سبحانه وتعالى بين الخوف والرجاء ومقوازي اللبت خوفا إن رجاء كجناحي الطائر ما درقا اللبت عندهم ما مزن اللبت مع اختيار الإمام أحمد كما ذكرنا مرارا خوفهم رجاءهم من أرقوال عندنا يسغلب ودا عنده يمزن ሁለቱንም እኩል አርጎ ሲጓዝ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ሰይሩ ትክክለኛ ያልተዛባ ይሆንና ወደ መቅሱዱ ይደርሳል ወደ አንዱ ካዘነበለ አካዱ ይበላሽበታልና ይሄ ማለት ወደዚህ ይጠቁማል ይመራል كما دل على ذلك الكتاب والسنة وأرشد إليه سلف الأمة والأئمة نلالن كلاكم سلفوا بالونه متعاطفه يارشد فاعل القرآننا سنة كذلك سلف هذه الأمة الصالح والأئمة أئمة السلف بزاهم بالو لا بتبالو لا እንደተቆሙና እንዳመላከቱ ሁሉ ቁርአንን ብንቀራ እንደዛን ብዙ አንቢያዎችን ተቆጠረ በኋላ في سورة الأنبياء من ይላል ويدعوننا رغبا ورهبا እንግዲህ خوفና ረጃ ረغبና በረሃብ በሚባለው ይገለጣል معناه አንድ ነው ስለዚህ احاديث رسول الله صلى الله عليه وسلم ስናገላብጥ ስናነብስናይ ስንቀራ በዚሁ ላይ ነው የሚመሩት سلف هذه الامه مؤئمتها ተርቢያ ራሳቸውን ነፍሳቸውንም የሚያንጹት የአላህን ባሮችም የሚያንጹት በዚህ ነው ولذلك قال بعض السلف ان الفقيه كل الفقيه الذي لا يؤيس الناس من رحمة الله ولا يجرئهم على معاصي الله فقيه كواشو الذي يدعي الفقه كثير تربيه እናረጋለን የሚሉ ብዙ አይነቶች አሉ አንዳንዶቹ ጃኒብ الرجاء ብቻ ይዘው ይጓዛሉ فبشر عباد ብቻ فبشر عباد فبشر ሁሉም የሚዘክሩት ይሄ ወደ ምን እንድትሆን ሙርጂ እንድትሆን አንዳንዶቹ ደግሞ ጃኒበል ምንድነው ያረጃሉ خوف لتكون خارجية ስለዚህ بعض السلف من አለ فقيه ማለት የተሟላ ፍቅህ ያለው ስለ ዲን የተረዳ ማለት የአላህን ባሮች ከአላህ ረህማ ተስፋ ማያስቆርጥ وكذلك የአላህን ባሮች በአላህ ማዓሲ ላይ የማያደፋፍር ምንም ያረግ ማድረግ ነው ተርቢያ ራሱንም ሲያረግ የአላህን ባሮችም ሲያረግ بين الخوف والرجاء ነው የሚጓዘው እሱም የአላህ ባሮችም በዚህ ላይ እንዲጓዙ
ተርቢያ የሚያረግ የሚያንጽ الفقيه كل الفقيه السناو ያሉት بعد السلف ከዚህ የተነሳ ነው ቁርአን ሐዲስ أقوال السلف وأقوال الأئمة በዚህ ላይ እንደመራው ሁሉ ከዚህም ከተርጀማቸው ይሄንን መተርጀማቸው እዚህ ቦታ ላይ አሁን ወደ ተባለው ይመራልና ይጠቁማል ያቀናል ومعنى الآية يا آيات ترجم قالوا ينقصا ترجم أن الله تبارك وتعالى لما ذكر حال أهل القرى المكذبين للرسل الله سبحانه وتعالى يمندروች ወይም የከተማ ባለቤቶችን ጸባይ ያወሳ ጊዜ እነዛ أهل القرى የአላህን መላእክተኞች ያስተባበሉ የሆኑ የቁራ ባለቤቶችን ሐለት ያወሳ ጊዜ በየነ أن الذي حملهم على ذلك رسلوችን እንዳስተባበሉ የገፋፋቸው ነገር هو الأمن من مكر الله كالله مكر ማማናቸው ነው ማለትን አላህ አብራራ وعدم الخوف منه كالله ለመፍራታቸው ነው كما قال تعالى أفأمن أهل القرى أن يأتيهم بأسنا بياتا وهم نائمون أو أمن أهل القرى أن يأتيهم بأسنا ضحى وهم يلعبون أفأمنوا مكر الله فلا يأمن مكر الله إلا القوم الخاسرون على أعراف كزتنا سبات كزتنا زتنيلا آياتوቹ አንቀጾች እንግዲህ አው አሚና አፈአሚና አመነወይ አህሉል ቁራ የመንደሮች ወይ የከተማ ባለቤቶች አን ያእቲየሁም በእሱና የኛ ቅጣት መምጣቱን አመነወይ በያተን ማታው ወሁም ናኢሙን ተኝተው ይያሉ እንግዲህ ሰዎች አላህ በዲሎት ላይ አድርጓቸዋል استدراج مرتاحዎች ናቸው كما يقول صاحب القول المفيد بالليل نوم وبالنهار لعاب ليل جنازات ናቸው ምንም ሁሉም ነገር ስለተሟላላቸው መክረም من الله سبحانه وتعالى ለሊት ጀናይዞ ጁፈት አሚዳ وفي النهار أو أمن أهل القرى إلى يقرى بالبيت تمامن وي أن يأتيهم بأسنا ينقطات ممتاتن تمامن وي ضحى مالت እንግዲህ ረፋድ ላይ وهم يلعبون إلى የተሟላለሰው ነው እኮ ያሰለ ضحى ላይ ንጫት ሰዎች አሁን ከጧት እስከ ማታ ሮጠው እንኳን ማይሻቸው ምን አልሆነ አልተሳካላቸው እነዚህ ግን ለሊትም ናይሞች ናቸው ቀን ደግሞ ጫዋታ وهم يلعبون جملة حالية ስለዚህ بالليل نوم وبالنهار لعاب يلعبنا ينايم جمع نومنا لعاب لذا ተሟላ ይሄ ራሱ من مكر الله بالله معصيه ላይ ሆኖ አንድ ሰው ያላህ ጸጋ በለሱ መሟላቱ وهذا من مكر الله سبحانه وتعالى سنستدرجهم من حيث لا يعلمون إلا الله سبحانه وتعالى እንደዛ አለና أفأمنوا مكر الله ስለዚህ እንግዲህ ዋው ضمير ይባላል ضمير الغائبين الى اهل القران የሚመለሰው አለፉት ሁለቱ አንቀጾች ላይ مرجع الضمير اهل القرى ያለ ስላለፈ እሱ ነው مرجع الضمير ለመሆኑ استنكار ኮን استفهام انكار يا الله المكر تمامن ወይ فلا يأمن مكر الله الا القوم الخاسرون يا الله المكر እኮ ከሳሪ የሆኑ ሰዎች እንጂ አይተማመኑም በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ذم ያደረጋቸው ኢንካር ያደረገባቸው ስለሆነ ይሄ እንግዲህ الامن من مكر الله من الذنوب الكبار او من كبائر الذنوب القلبيه ስለሆነ كمال التوحيد يتضررال نكستن እንድንጠነቀቅ في كتاب التوحيد ከነዛ ከተባሉ العبادات العظام القلبيه ከነሱ በኋላ ያመጡት እኛን ተንቢህ ለማድረግና እንድንጠነቀቅ ለማድረግ ነው وذلك الخاسرون من بلو فسروا أي الهالكون أفيه ونسوات جنجي يا الله المكر آيامنون يقول بزوج زي رابط الله إن دال كلا مثله نافيات بالا لأفراش الواتال بأمارجنا يأمنون ملو فعل مضارعنا للنافية انقد إسرائيل الله ما تجزم نافيات لونه ولذلك رفع الفعل بعدها مكر الله مفعول مقدم ነው الا اداه استثناء ملغاه القوم فاعل استثناء እንደዚህ ሲሆን እንግዲህ استثناء ምን ይባላል مفرغ الا حصرን ብቻ ተጠቅማለ استثناءን አትመራ
يأمن يالو فاعل ما بعد إلا نو ما قبل إلا تفرغ للعمل فيما بعد إلا فلذا حصر تمارالج الخاسرون القوم نعت بالا ونعت المرفوع مرفوع أو من ملون قدي بحركات ظاهران متعربة والخاسرون جمع المذكر السالم رفع بالواو نيابة عن الضم تفسير الخاسرون أي الهالكون أثي وجسوات تنجي الله نمك متماما يلا وذلك أنهم آمنوا مكر الله يا الله المكر تماما لما استدرجهم بالسراء والنعيم الله سبحانه وتعالى بمياس دست نجر إن بتأجا صلاة تعللاتشو يا الله ما كنقدي الله يعني ودنا الله يكتان بلو يا الله نبأس يا الله المكر تماما فاستبعدوا أن يكون ذلك مكرا إن السبب معصية وكفر الله على تكذيب الرسول يالو سراء ما قاتموا كذلك نعموش ما قاتماتشو كالله مكر مهون روك هنا أيود مستحيل هنا أيود فلذي بزاية تنسيهم من ضمن المكر نوبلنا صور المكر بلا ونقضي عنوان يا شباب في الفوائد كذلك في مدارج السالكين ابن قيم الجوزية رحمه الله يسعف تعالى صور المكر بجو عينة صوره تعالى في مكر كذلك في مدارج السالكين أيضا كتب يعني لو سيعي قال الحسن من وسع الله عليه فلم يرى أنه يمكر به فلا رأي له الأثر إسناده ضعيف رواه ابن أبي حاتم في تفسيره 793 استلال من طريق رجل كوفي عن الحسن به والرجل مبهم المهم الأثر مشهور عن الحسن بذو كتب لا يجينا الأثر من ديننا ملوت على الحسن هو البصري من وسع الله عليها والله بس لا ينقدي سقاون يصفالت عكار فلم يرى أنه يمكر به الله ينقدي مكر يارقبت مهنون كالاوك فلا رأي له يسوي من اللوم مال عقل اللوم استيايت باسمه لذي إذا كنت في نعمة فرعاها نعمة الله كسته نعمة الدنيا نعمة الآخرة يا الله سبحانه وتعالى نعمة سلوهنا ما شكر الله قولا وفعلا عندنا نعمون ودى الله تستقال له ولتنيا تمسكنا له بالفعل والقول عند الزاس يهون إيمانه يفافا الله يودده نعمهم يجمره يهدال أي እኔን የሰጠኝ ስለሚወደኝ ነው ብለህ በአላህ ማዕሲያ ላይ የምትከተል ከሆነ መክር ያረገብህ ነው አላህ Subhanahu Wa Ta'ala على غره እንደዘነጋ እኔ እንጂ ከኔ ሌላ ማን ይያል አላህ Subhanahu Wa Ta'ala ይይዛል አخذ عزيز مقتدر ስለዚህ الامام الحسن البصري እንዲህ እንዳሉ እነዚህም ሰዎች اهل القرى الذي حكى الله سبحانه وتعالى قصتهم لنا في سورة الأعراف وفي غيرها من سور القرآن بذا لا يالو فلما نسوا ما ذكروا به إلى لك الله سبحانه وتعالى فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون بتسطاچو نعمه በልጆቻቸው በንብረቶቻቸው በጤናቸው በምኑ ደስ ሲላቸው فرح بطرين ሲደሰቱ ድንገት هذا من مكر الله ايضا من صور المكر ድንገት ያዝናቸው ድንገት እነሱም ተስፋ ቆራጮች ሆኑ فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله رب العالمين ስለዚህ الامن من مكر الله من الذنوب الكبار ከትላልቅ ወንጀሎች ስለሆነ መጠንቀቅ ያስፈልገናል طيب وقال قتادة في تفسير هذه الآية قتادة التابع المعروف بغت القوم أمر الله وما أخذ الله قوما قط إلا عند سلوتهم وغرتهم ونعمتهم فلا تغتروا بالله إسناده صحيح رواه ابن أبي حاتم في تفسيره 7294 كقدموا أثر قتلوا يلا أثر مالت من طريق شيبان بن عبد الرحمن عن قتادة به لأثر ثابتنا من دنهم لو قتادة سفسر
بغت القوم سوچن ድንገት ያዛቸው በغተ ማለት ድንገት ማለት ከች امر الله يا الله ጉዳይ يا الله شأن ማለት يا الله عقاب وما اخذ الله قوما قط الا عند سلوته الله በፍጹም ሰዎችን አመፀኞችን ሰዎች በቅጣት አልያዘም በተዝናኑበትና በሶበሩበት ማን አለብን ብለው በአላመኑበት ቦታ ቢሆን እንጂ ሰልዋ ማለት እንግዲህ ኒዓማ ተሟልቶላቸው በተዝናኑበት ቦታ እንጂ በተረጋጉበት ቦታ ወይም ሰዓት ወግረቲም በዘነጉበት ሰዓት እንጂ ወኒዕመቲም በጸጋ ላይ ያሉ እንጂ فلا تغتروا بالله ስለዚህ بإمهال الله بالله سبحانه وتعالى إمهالنا بالله በማጣቀሙ እንዳትታለሉ እንዳትሸወዱ አሉ ነሲሃ ሲሰጡ ቀታዳ ኢብኑ ዳዓም አስሰዱሲ رحمه الله ورضي عنه እና ስለዚህ ሰዎችን የሚይዘው አላህ እንደዛ አድርጎ ነው ያላህ ምክር እንደዛ ነው ስለዚህ በዚህ ፈስረዋል ይሄንን አያ الإمام قتادة رحمه الله وفي الحديث حديث لا يمن ملالالو إذا رأيت الله يعطي العبد من الدنيا وهو أي العبد مقيم على معاصيه على معاصي الله ما يحبه يا يعطي مفعول ثاني نوما يحبه أعيد تطلو صلة جملة فإنما هو استدراج ይሄንን አሉ እንግዲህ وفي الحديث ማለት ሐዲሱ مرفوع ነው ሰነዱን እናያለን ኢንሻአላህ ተخريج ምንድነው የሚለው ሐዲሱ اذا رايت الله አላህን ያየህ ጊዜ يعطي العبد ባሪያን ሲሰጥ ለባሪያው ሲሰጥ አጣ እንግዲህ ሁለት ይሰራል ብለናል አስሉሁም المبتدا والخبر ያልሆኑ ሙብተዳና خبر ያልሆኑ ሁለት ይሰራል من الدنيا ከዱንያ ባሪያውን ሲሰጥ ያየህ ጊዜ وهو يا ባሪያ مقيم على معاصيه بالله ወንጀሎች ላይ አላህን በማመጽ ላይ የኖረ የዘወተረ የሆነ በዛው ላይ የሚወደውን ከዱንያ ሲሰጥ ያየህ ጊዜ ما يحب የሚወደው ما يحب ነው አይዱ فضላ ስለሆነ ተጥሎ ነው ይላል ማ እንግዲህ መፍዑል ثاني ሊወጥ فإنما هو استدراج ይሄ እንግዲህ استدراج ነው معنى الاستدراج قريب من المكر እንግዲህ ማታለል ብለው ይፈስራሉ በተለምዶ استدراج ማለትም ቀደም እንዳልነው ያንን ሙስተድረጁን አካል በማያስበው በማያውቀው እንደውም في مأمنه ምንም የለብኝም ሰላም ነኝ አገራ ማን ነው ብሎ በረጋበትና ሁዱእ ባረገበት ሰዓት ድንገት ማያዝ استدراج ይባላል ይሄ استدراج እንጂ አላህ Subhanahu Wa Ta'ala ወዶት እንዳይመስላችሁ የሚል ሐዲስ አለ ይሄንን ያለፈውን አያ التي ترجم بها المصنف እሷን የሚያብራራ ሐዲስ አለ حسن رواه أحمد في المسند أراتنيا 145 جز إلى وفي الزهد صفحة 12 زهد للإمام أحمد أسرى ولتنيا جز والطبري في التفسير 3 شولة 144 والبيهقي في الأسماء والصفات عندنا حديث وفي الشعب في شعب الإيمان مبالو كتاب لا 4504 والطبراني في الكبير في معجمه الكبير الإمام الطبراني 38 والأوسط في معجمه الأوسط 938 من طريق أبي الصلت الشامي وحجاج بن سليمان الرعيل وعبد الله بن صالح ورشدين بن سعد عن حرملة بن عمران التجيبي عن عقبة بن مسلم عن عقبة بن عامر مرفوعا والرواة عن حرملة فيهم مقال ولكن يقوي بعضهم بعضا وتابع حرملة بن عمران ابن لهيعة عن عقبة بن مسلم به كما عند الطبري 334 وابن أبي الدنيا في الشكر 32 إلى الكتاب وابن عبد الحكم في فتوح مصر صفحة 3 كما عزاه الشيخ شعيب الأرناؤوط في تحقيق مسند أحمد عند حديث 17311 عن حديث سيحققون قده ودزع عزوار قوتال ورواه ابن أبي حاتم في التفسير تفسير لا 788 من طريق ابن وهب حدثنا حرملة وابن لهيعة عن عقبة بن مسلم عن عقبة بن عامر مرفوعا وصححه الشيخ الألباني في الصحيحة بدي ما ترجع لي الشيخ الألباني في السلسلة الصحيحة
413 حديث سلسلة الأحاديث الصحيحة شيء من فقهها وفوائدها ملو كتاباتቸው ላይ صحيح ነው ብለውታል ይላል ይሄም حديث معنى الآيات يابرار طيب حديث رواه أحمد وابن جرير وابن أبي حاتم الشيخ عبد الرحمن عزاه إلى هؤلاء الأئمة الكبار وقال إسماعيل بن رافع من الأمن من مكر الله إقامة العبد على الذنب يتمنى على الله المغفرة رواه ابن أبي حاتم اسناده ضعيف واهي رواه ابن أبي حاتم طيب سبات صستلات سمنتنا مجمرة من طريق أيوب بن سويد عن إسماعيل بن رافع فذكره وأيوب بن سويد ضعيف واهي المهم من على سوية كالله مكر آمن كما أدركنا والو من ما أدرك إقامة العبد على الذنب بارع بوانجل الله منوره يتمنى على الله المغفرة كالله منن يتمنى مارت الله يكري لنا الله يمرنا ليالو سيتوبتكون انديت بلو الله يمر لا الإمام الحسن البصري متبالو بلنا السوء قالوا معاصي مدافروا تذكير سيدرقوا نحسن الظن بالله لالو من قالوا الإمام الحسن البصري كذبوا في بعض الروايات والله بلو ملو واشتوى الله لو أحسنوا الظن بالله لا أحسنوا العمل جواب الصحيح كن زانزم بالله الله تطرطاري ጥሩ ቢሆን ቢያሳምሩ ኑሮ አሁን ብዙ ሰዎች እንደዛ ይላሉ ወንጀል ሲሰሩ ስትከለክላቸው አቡ ፋጥማ አሉ محمد صلى الله عليه وسلم እኮ አሉ ይላሉ እሳቸው ምን ያደርጉልናል ማለታቸው ነው ይሸፍዑልናል ማለት ነው አዳ ለመሸፈዕ ደግሞ ምን ያስፈልጋል መንገር ላይ መገኘት ያስፈልጋል عموما من الامن من مكر الله ين ማድረግ ወንጀል ላይ ሆነ ሳትተውበት استغفار ሳታረግ الله ይመረኛል من الامن من مكر الله ነው رواه ابن ابي حاتم وهذا هو تفسير المكر في قول بعض السلف يعني እንግዲህ አሁን ያለፈውን የመክር معناه አሁን ያሳለፍነው ነው في قول بعض السلف يستدرجهم الله بالنعم اذا عصوا الله سبحانه وتعالى እንግዲህ ያመጹት ጊዜ ወንጀል ያበዙ ጊዜ ኒዓም ይሰጣቸዋል ኒዓም እየሰጠ استدراج ያረጋቸዋል ويملي لهم ያዘገያቸዋል ثم يأخذهم أخذ عزيز مقتدر وهذا هو معنى المكر والخديعة ونحو ذلك ذكره ابن جرير بمعنى أو نذكرنا ونعبابا بلفظه سعيون بمعناه ابن جرير المفسر المعروف أو ستوتا كساتشون ينقلكت بمعناه يالون ስለዚህ እንግዲህ ነብይ ምንድነው ቅድም እንዳልኩት መግቢያ ላይ ይሄ صفة الخديعة الكيد المكر استدراج የመሳሰሉ ሲፋዎች مدح ሲሆኑ ምን ይደረጋሉ ብለና يوصف بها رب العزة والجلال እኮ በክረ ሸባብ ሰዎች እንግዲህ አላህን እናታዛ في اوائل سورة البقرة ما سلفنا الله يستهزئ به ነዛ የአላህን ባህሪያት የሚሐርፉ ተأويل በሚባል የሚሐርፉ በሌላ ይፈስራሉ لكن اهل السنه والجماعه السلف አሁን ባልነው ነው የሚፈስሩት صفة الاستهزاء صفة المخادعة صفة المكر والكيد አሁን ያልነው المكر እንግዲህ مدح በሚሆኑበት ሰዓት አላህ ይወሰፍባቸዋል على قوة الله وعلى غلبة الله الله እንግዲህ ቀውይ በመሆኑና غالب በመሆኑ ላይ ይመራል ሰውየው አታልላለሁ ሲል ሰውን ተናኮላለሁ ሲል አላህ Subhanahu Wa Ta'ala ያንን ተንኮሉን አውቆ አላህ Subhanahu Wa Ta'ala እሱ ባላሰበበት ቦታ ወይም አሚን በሆነበት ቦታ አላህ Subhanahu Wa Ta'ala በሱ መክር ማድረግ የአላህን Subhanahu Wa Ta'ala ቁዋና ገለባን ይማል በዚህ ሰዓት የአላህ መክር የአላህ ከይድ የአላህ ኺዳ የአላህ ኢስቲዛ كلها عدل የአላህ ምንድነው ያልና ያሽባል عدل ነው ሁሉ ስለዚህ በዚህ በኩል ይወሰፋል ዘም በሚሆንበት መልኩ ደግሞ አላህ በዚህ አይወሰፍ ስለዚህ ወደ ባባችን ስንመለስ የአላህን መክር ማመን ትልቅ ወንጀል ነው ማመን የለብንም ከአላህ Subhanahu Wa Ta'ala ቀድም እንዳልነው
መፍራት አለብን አላህንም ተስፋ ማድረግ አለብን እንግዲህ ወንጀል እየሰራ አላህ ይምረኛል መፍራት አለ በተለይ ወንጀል ሲሰራ እንግዲህ ወንጀል እንዳሰራ አላህን መፍራት طيب ونواص የዚህ ተቃራኒ ደግሞ الامن من مكر الله ضده ምንድነው ብለናል نعم القنوط من رحمة الله يأسم يبال الجمهور ሁሉም እንግዲህ አብዛኛ አይማዎች يأس من رحمة الله እና ቁሩጥ من رحمة الله አንድናቸው ይላሉ አንዳንድ አይማዎች እንለያለን የሚሉም ቢኖሩ اكثر الذي عليه اكثر العلماء عندنا ومعناቸው يأس من روح الله قنوط من رحمة الله معناه عندنا قال المصنف رحمه الله تعالى وقوله وباب قوله من دميتشال من أول الكتاب أسالفا ومن يقنط من رحمة ربه إلا الضالون امقدي ومن يقنط استفهامية كونات شرطية بتهون يقنط من يوانبر جزما مرفوعون كالله اذنت ميقرط معنا الله إلا الضالون فسروا لنا على الضالون تماموج سوج كالونو بستكر لقصة عن قصة خليله إبراهيم كما نرى في الشرح سلزه الزهم لاي بانصارو الأمن من مكر الله تلك وانجلنا واندالنا وهلو القنوط من رحمة الله من دزانو سوء أدبي مع الله قدم من ذلك تجمر رارجون بركو بديها الله ورحمتي وسعت كل شيء يالا أنت الله يزنني منين يعني قداي يالك قداي نو مالت سوء أدبي مع الله سبحانه وتعالى وتحجر اللواس يا الله رحمة بتعم سفينه ويتبالى يا الله رحمة لن يعيسفاني ميالكم يا الله أنا رحمة يا الله انصفع ياقوادلك سلزي ومن يقنط من رحمة ربه رحمة مصدرنا ودفعل تتقط بنو إياه نو مفعول ومن يقنط من رحمة ربه إياه طيب القنوط سيفسر لنا الشارح استبعاد الفرج واليأس منه يدي قنوط مالت فرج ايه فرجا نعم فرج نلاله اسم مستحيل ارغو ማየት አንድ ነገር ሲያጋጥምህ መጥፎ ነገር በቃ አለቀልኝ አይባል ሙእሚን لا يقنط كالله مكر امنا ያረገም كالله رحمه من ያረገም ይያልን قنوط ያረገም ስንት ሰዎች ያጀባ ስንት ሰዎች መከራ ያጋጠማቸው ከዛ መከራ አላህ ምን ያረጋቸዋል ذنونن بنوسد يونس عليه السلام التقمه الحوت ብዙ ጨለማዎች ውስጥ ሆኑ ዛለ እንግዲህ بسابقة خير ያሳለፉት لانه تعرف الى الله في الرخاء الله سبحانه وتعالى درسላቸው ሁሉም እኮ ያላህ ካላህ አምር ስር ነው ያንን የዋጣቸው ናሳ الله سبحانه وتعالى እንዲወጣውም ያዘዘው እኮ እሱ ነው በኋላ ምን እንዲያረጋው አዘዘው ተፋተባል ተፋቸው አልተፋቸው ተፋቸው ምንም ስጋውን ሳይበላ አጥንቱን ሳይሰብ ብዙ ችግር ውስጥና አዩ ቀሰስ ዩሱፍ ولقي في غيابة الجب يا الله ባሮች ተስፋ ይቆርጡ በተለይ ያ ሸባብ የዩኑስ قصة وكذلك ننجي المؤمنين ذلك قصتهم قصة وظنوني إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت توسل إلى الله سبحانه وتعالى بإيمانه بالله سبحانك إني كنت من الظالمين اعترف بذنبه فاستجبنا له ونجيناه من الغم قد ودعوا مالتنا كما تدل عليه الفاء ይሄን ጥሪውን እኛ ሙስተጃብ አረግንለትና ካለበት ጭንቅ ነፃ አወጣነው ይሄ በሱ ብቻ خاص እንዳልሆነ ምን ይላል ወከذلك የኛ ቅራአችን بالتخفيف ነው ننجي المؤمنين ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዱዓ ዩኑስን ዱዓ የሚያረጋ አካል አይኖርም እንደዛው ሸርጥ ተጠብቆ ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala ከከርቡ ከሐሙ ከገሙ ነፃ ያወጣው ቢሆን እንጂ اللهم وكذلك ننجي المؤمنين الله لا يخلف الميعاد አማኞችን ባሮቻችንን ዩኑስን ነፃ እንዳወጣን ሁሉ እናወጣለን ስለዚህ ቁኑት من رحمة يدرسብህ ይድረስብህ
ረቡል ዓለሚን አለ ረሕማው ዋሲዕ ነው ይደርስልሃል በዛ ሰዓት እንግዲህ አንደኛ ያሳለፍከው ስራ ካለ ተወሱል ቢልአዕማል ሷሊሃ ይቻላል ብለናል በሱ ተወሱል አድርገህ አላህን መለመን ሙጠር ሆነህም ሙስተቅበለን ከለመንከውም አላሁ ሱብሓነሁ ወተዓላ ይደርስልህና ከደረሰብህ መክሩህ ነፃ ያወጣሃል እንጂ ከአላህ ተስፋ መቁረጥ ከባድ ወንጀል ነው ስለዚህ ቁኑት ማለት استبعادul الفرج واليأس منه كفرج من ማድረግ ተስፋ መቁረጥ وهو يقابل الامن من مكر الله مقابل ነው በዛ አቅጣጫ وكلاهما ذنب عظيم وتقدم ما فيه لمنافاته لكمال التوحيد እዛው እንግዲህ الامن من مكر الله ላይ ስላሳልፍ الامن من مكر الله ያልነው ተፋሲል እዚህ في القنوت عن رحمة الله أو من رحمة الله الزلا يتبالوا الزهل ملاي يبالات مكنايتهم اليأس والقنوت من رحمة الله كمال التوحيدين سلام يتعرر وذكر المصنف رحمه الله تعالى هذه الآية مع التي قبلها التي ترجم بها مالتنا يتشيني هنا عن آية وانقدي أمساس الدستانية آياتنا تلال في سورة الحج ياتشيني وانا من دان رسع آية الأعراف قال آية الحجر كذات بها لا يوسد ويسواقر تنبيها على أنه لا يجوز لمن خاف الله أن يقنط من رحمته قدي خوف يسفل القلب لنا لا شباب من العبادات القلبية العظام نوب لنا لا الخوف من الله لكن خوفه يتم أدرس يلبتن قنوت درجة ما أدرس يلبتن بلو لما النكاكات نويه أنني عمدتون بل يكون خائفا راجيا بارع الله مفرات اللبت مع خوفه دقمو راجي كجاي ما هنا اللبت يخاف ذنوبه ويعمل بطاعة الله ويرجو رحمته እንግዲህ ወንጀል ይሰራል ወንጀሎቹን መዘዝ ይፈራል ይተብታል ከዛ በአላህ ጧዓ ይሰራል ደግሞ አላህን ጧዓ በመስራቱ ደግሞ የአላህን ረህማ ይከጅላል بين الخوف والرجاء ነው መጓዝ ያለበት كما قال تعالى أمن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه كمن ليس كذلك مقابل እንግዲህ المتعام بلنا في القواعد الحسان يا المتابة مكناية الزالي لتراجع تلك القواعد እንግዲህ አመን ያ ማለት ነው هو السقانتون الله የሚገዛም ይፈራ ይሆን أنا الليل ساعة الليل በሌሊት ሰዓቶች ሳጅደን የሚሰግድ ሲሆንና ወቃይመን የሚቆም ስጁድ የሚያረግ ሲሆን يحذر الآخرة የሚያረገው እንግዲህ አኺራን ተጠንቅቆ አኺራን ፈርቶ ويرجو رحمة ربه የጌታውን እዝነት ደግሞ ከጅሎ وهذا هو الشاهد الحذر والخوف ويرجو والرجاء ይሄንን ሁለቱን እንግዲህ ሚዛናዊ አርጎ ይሄንን የሚያረግ ባሪያ ይሄንን እንደማያረግ ይሆናል ወይ ፈጽሞ አይሆንም ሙቃቢሉ የተተወው እንግዲህ እዛ ላይ በያለው ለተራጃ تلك القواعد الزمر الآية 9 إلى ስለዚህ እዚህ ላይ አላህ Subhanahu Wa Ta'ala እንደዚህ እንዳለው وقال تعالى إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم እንግዲህ يا شباب ብዙ ዒባዳት ዒዛም ወصፋቸውና እነዛ ያመኑ እንግዲህ ማመን ግድ በሚለው ነገር ሁሉ ያመኑበትን ነገር ያልዘከረው ለዛ ነው ለያዑም والذين هاجروا አገራቸውን ለአላህ ብለው ትተው የተሰደቱ وجاهدوا في سبيل الله لإعلاء كلمة الله كفاروችን የታገሉ أولئك يرجون رحمة الله يا الله رحمة ይከጅላሉ አላህም አዛኝና ማሪ ሰታሪ ስለሆነ ያዝንላቸዋል ይመራቸዋል ስለዚህ አላህን ረህማ እንግዲህ ጧዓውን ያረክ የአላህን ረህማ ተከጅላለ እንጂ ከአላህ ረህማ ቁኑጥ ማድረግ ከከባባዶች ወንጀሎች ነው الآية 18 بعد 200 من سورة البقرة فالرجاء مع المعصية وترك الطاعة غرور من الشيطان ስለዚህ ረጃ ተስፋ አደርጋለሁ ማለት ማዕሲያ መስራት ጋርና የአላህን ጧዓ መተው ጋር ከሸይጣን ከኢብሊስ የሆነ
ማታለልና መሸወድ ነው ليوقع العبد في المخاوف مع ترك الأسباب المنجية من المعالي ያንንም የሚያረጋው እንግዲህ ባሪያውን የሚያስፈሩ ነገሮች ስለመጣል ሰበቦችን ነጃ የሚያወጡትን ከሚያጠፉ ነገሮች ነጃ የመውጣያዎችን ሰበብ ምን ማድረግ ጋር እመታው ጋር بخلافها حال أهل الإيمان بإيمان بالبيتوች حالت ግልባጭ الذين أخذوا بأسباب النجاة خوفا من الله وهربا من عقابه وطمعا في المغفرة والرجاء لثوابه الناس እንግዲህ ምን ያረጋሉ أهل الإيمان بأسباب النجاة ይይዛሉ አላህን ፈርተው ካላህ عقابም ለመሸሽ ሲሉ የአላህን መግፊራ ከጅለውና የአላህን ثوابም ተስፋ አድርገው الأسباب المشروع الله ያዘዘባቸውን አስባቦች ይሰራሉ ከወደ ማህልክ ሰበብ የሆኑ ነገሮች ደግሞ ይታዋሉ ይሄንን ሲያረጉ ደግሞ خوفا وطمعا ነው ይሄንን የሚያረጉት ስለዚህ ከአላህ ረህመት ተስፋ መቁረጥ አይሆንም والمعنى ወደ አያዋ ሲመልሱ ومن يقنط من رحمة ربه إلا ምንድነው የሚለው إلا الضالون የማለቱ معنى أن الله تعالى حكى قول خليله إبراهيم عليه السلام የሳቸውን እንግዲህ አባባል ለኛ እየነገረን لما بشرته الملائكة بابنه إسحاق እንግዲህ ሳይወልዱ ብዙ ቆይተዋል ብለና وكذلك زوجه سارة قاتم باب استحباب التبشير والتهنئة بالخير في رياض الصالحين سنلونا እና መላእክቶች አላህ መላእክቶች ያበሰሩት ጊዜ إسحاق የሚባል ልጅ ይወለድልሃል ብለው قال أبشرتموني على أن مسني الكبر فبما تبشرون እናንተ ታበስሩኛላችሁ ሆይ ትልቅነት ሽምግልና እኔን መንካቱ ጋር እድሜ ገፍቶ እሷም እድሜዋ ገፍቶ የሷም እድሜ ታበስሩኛላችሁ ሆይ ለመሆኑ በምንድነው የምታበስሩኝ فبما تبشرون كما الاستفهامية دخلت عليها باء الجر فحذفت ألفها كما هو القاعد 54 إلى الحج لأن العادة هن يلبت مكنايت أن الرجل إذا كبر سنه سن እንግዲህ ሙአነስናት ይላሉ ከቢረት ነው የሚባለው የሚሏሉ ተአኒሱ ሐቂቂ አለመሆኑ ታይቶ ታሳት ገባ ቀረች ለፊዕሉ ላይ ወይ ሲን تأويلا له بالعمر عمر مذكر እንጂ ሲን ምንድናት ተብሏል ያሸባ እድሜ ለማለትም ቢሆን ቅርስ ለማለትም ቢሆን ሲን ሙአነስናት ነው የሚሉት አልሙሂም ሰውያሉ አልዓዳ اذا كبر سنه ከቢረ ደግሞ ያሸባ በሁለት ይቀራል ከቡረ ከቢር حسن እድሜው ጨመረ ትልቅ ሸመገለ ትልቅ ሆነ ለማለት بكسر الباء ነው የሚቀራ معنويا ከሆነ በመጥፎነትም ቢሆን በጥሩነት የላቀ ሆነ ለማለት ከቡረ ይባል ስለዚህ ከቢረት ብለን ነው ምንቀራው وسن زوجته استبعد أن يولد له منها عداو هنا يسودمي ከገፋ የባለቤቱም እድሜ ከገፋ عداو ልጅ መወለዱን ምን ያረጋል استبعد ያረጋዋል ሩቃሁ አርጎ ያያዋል والله على كل شيء قدير الله ደግሞ በሁሉ ነገር ላይ ቻይ ነው ከአላህ ቁጥራ የሚወጣ ነገር የለም فقالت الملائكة بشرناك بالحق الذي لا ريب فيه እኛማ ምናበስርህ ምንም ጥርጥር በሌለበት በውን በሐቅ ነገር ነው فإن الله إذا أراد شيئا فإنما يقول له كن فيكون فلا تكن من القانطين كتسفى قراچوች አትሁን أي من الآيسين فقال عليه السلام ومن يقنط من رحمة ربه إلا الضالون دي حكينا عنه الله يلنا كالله تسفاما ميقرت معنا التماموች የተሳሳቱ ሰዎች ካልሆኑ በስተቀር فإنه يعلم لأنه من قدرة الله وحكمته ما هو أبلغ من ذلك وأعظم እንግዲህ ከለሽማግሌዎች ልጅ ከመስጠት ለባልቴትና ለሽማግሌን ከማድረግ በላይ አላህ ቁድራው ያላህን ችሎታ ያውቃሉ ስለዚህ እንግዲህ ይሄንን ያሉት لكنه والله أعلم قال ذلك على وجه التعجب على وجه الإنكار ሳይሆን فبما تبشرون ምናምን ቃለ መልልሱ
ነገሩ ምንም ይሆን ስለሆነ የሚያስደንቅ ስለሆነ ተደንቀው ነው ይህንን ያሉት ኢብራሂም አለይሂ ሰላም قوله إلا الضالون قال بعضهم إلا المخطئون طريق الصواب ትክክለኛውን መንገድ የተሳሳቱ ካልሆኑ በስተቀር طريق الهداية كالله رحمة ما تسفى የሚቆርጥ ማን አለ استفهام بمعنى النفي ነው የለም ነው أو إلا الكافرون زايا إلا الضالون مالك إلا الكافرون والمعنيان متقاربان ይላሉ مخطئም ከሆነ እንግዲህ طريق الهداية ከሳተ من هنا نمبالو كقوله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون حكيا عن عبده يعقوب عليه السلام يوسف سنتل الآية 8:7 وقال يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولتم تفوا إذا عنده تفتوا الدرو يوسف ሁለተኛው ደግሞ ሰርቋል ተብሎ ተያዘ تسفى القرطم يعقوب عليه السلام دزاناتوا أنبياء الله يا بني يذهبوا فتحسسوا من يوسف وأخيه هيدوا فلقوا تأيقوا ولا تيأسوا من روح الله كالله روحك الله فرج تسفى التقرطوا إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون سلال الزالي سلال آية يهم ومن يقنط من رحمة ربه إلا الضالون بمعنى تلك الآية ونال بلو فسروات قال المصنف رحمه الله تعالى وعن ابن عباس رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم سئل عن الكبائر فقال الشرك بالله واليأس من روح الله والأمن من مكر الله حديث أي سبت ملعله في إسناده ضعف رواه البزار 106 كشف الأستاذ في زوائد البزار وابن أبي حاتم في تفسيره أمستشولة متعاد من طريق شبيب بن بشر عن عكرمة بن عباس به وفي الإسناد شبيب بن بشر وهو مختلف فيه قال الدوري عن ابن معين ثقة قال أبو حاتم لين الحديث حديثه حديث الشيوخ وذكره ابن حبان في الثقات وقال يخطئ كثيرا والأقرب فيه الضعف والله أعلم وقال ابن كثير في تفسيره سورة النساء الآية 31 آية شابرار وفي إسناده نظر والأشبه أن يكون موقوفا قد روي عن ابن مسعود ابن مسعود يورال فقد روي نحو ذلك انتهى وسيأتي أثر ابن مسعود في الحديث ذلك ابن مسعود لا شك في صحته بلا موقوفا على ابن مسعود ثابت نو يهم موقوفا على ابن عباس يثبتال لنا لكن مرفوعا بدي معلش صحيح الجامع الصغير ያለው ሰው ካለ بعض الأئمة عزوه إلى تصحيح الألباني 479 صحيح الجامع الصغير لاي الألباني حديث ابن عباس المرفوع 4479 صحيح ነው ብለውታል የሚሉ አይማዎችም ይኖራሉ አሁን የተባለውን ቁጥር في صحيح الجامع ታያላችሁ ይሄ ሻሪሑ ضعيف ነው ወደ ማለት ነው مخرج ميل ያረጉት وكذلك صاحب خلاصة التفريد في شرح كتاب التوحيد الثبتم ወደ ማለት ነው مرفوع ميل ያረጉት بعض الناس شيخ الألباني صححه وتعلمين صحيح الجامع كتب تقسو أثبتوال يالنو معناه ثابت نوال مهم سند لاي كلام علم بيبا من إلى الله عبد الله بن عباس رضي الله عنهما يا الله ملاكتنيا سلا كبائر تهتيقوا ملس سيساتو من عالو فقال الشرك بالله እንግዲህ አባባሉ حصرن ممارا እንኳን ቢሆን حصر አልተሻም ተብሏል كبائر ካሁን በፊትም تعرفونهم ሁሉንም በሰፊው ብለን محدودة وليست معدودة نحن سويت يا شباب كتابهم ينسب إلى الذهبي علب لنا والشيخم على كبائر بلنا صاحب كتاب التوحيد ليلوتي مثل كبائر صفات قلنا ميلوت على الإمام أحمد كبائر بقطر ساوان متتاوكوا محدودانات بحد وانهم متتاوكوا فلذا أحسن ما قيل فيها تفسير السعدي ملا يكرتنال الزهم تقوم يا رجالو النزا كتبالهم قديه من سلا كبائر تطيقوا نبياتين صلى الله عليه وسلم يمجمروا شرك بالله نار سواء كان في ربوبيته أو في ألوهيته أو في أسمائه أو صفاته بالله ما قارا في الصحيحين على ابن مسعود حديث أي الذنب أعظم بلو نبياتين صلى الله عليه وسلم طيقوا أن تجعل لله ندا وهو
خلق ይሄ እንግዲህ ያሰባብ የወንጀል መጀመሪያው አንደኛ ደረጃ አላህ የማይምረው ሽርኩን ካልታወና ካልተወበተ በስተቀር ይሄ ሽርክ የሚባለው ወንጀል እና ስስተዓነት ቢሂ ሌላው እኮ መሳኢል ላይ ይሄ መሳኢል ፍቅህያ ምናምን ላይ ደቂቅ በጣም ይፈትሻል እንዲህ ቢሆን እዚህ ራስ الامر ላይ ሲመጡ كالعوام እንደዛ እኮ ናቸው አይማ ኪባር ኢሻር ኢለይም بالبنات الشركيات ላይ ሲመጡ صفر تحت الصفر صفر እንግዲህ ያሸባብ ሁለት ደረጃ አለው ብለዋል ማለት ዜሮ ከኔ የበለጠ ሂሳብ ታውቃላችሁ ከግራ ከሆነ ምንም አይውልም صفر اذا كان على الشمال على اليمين ከሆነ አክበር አደር ነው ብላ ለዚህ በቀኝ ከሆነ ስለዚህ ያልን ያለነው صفر የምንለው على الشمال ለዚህ ያሸባብ መንቃት አለብን ይሄ ሽርክ የሚባለው ነው ሙላሐባ አርጉ ከባኢርን የሚጠቅሱ አሐዲሶች በአጠቃላይ እንግዲህ ሶስት ዝል ይዘቅሱ ነው ሌላ ቦታ እጅተኒቡ ሰብዓል ሙቢቃት ይላሉ ሌላ ቦታ ከዛም የሚጨምራል ሁላቸውም የሚስማሙት አንድ ብለው የሚቆጥሩት ማንን ነው ሽርክን አንድ ብለው የሚቆጥሩት ሽርክን በጣም ሙንከር ስለሆነ طيب ابن القيم ማላቸው ተፍሲር ላይ ከደረስን እንቀራለን አለዛ የተወሰነ አይተን ሸርሑን መትኑን እናቆማለን እና የመጀመሪያው አክበሩል ከባኢር በአላህ ማሻረክ ነው አለ ሁለተኛ ወልያእሱ من روح الله من رحمة الله قريب ነው ይላሉ روح ማለት بفتح الراء ነው የሚቀራው ፈረጅ ማለት ነው ከአላህ روح ከአላህ እዝነት ከአላህ ፈረጃ ቁኑጥ ማድረግ من الكبائر ነው ከባድ ወንጀል سوء ادب مع الله ينافي كمال التوحيد وهذا هو الشاهد للترجمه ثالثا والامن من مكر الله كالله مكرم مامن من كبائر الذنوب ነው ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መልስ ሰጥተዋልና ሙእሚኖች እንደመሆናችን ሙስሊሞች እንደመሆናችን አላህ ወደ አላህ ስንጓዝ ابتغاء رضوان الله ስንጓዝ بين الخوف والرجاء خوف እና رجاء የሚባለው ነገር ከጀናህ አይጣይር አርገን ሚዛናዊ ሆነን ነው መጓዝ ያለብን ወደ አንዱ ማጋደል የለብንም هذا الحديث رواه البزار وابن ابي حاتم شارح من طريق شبيب بن بشر عن عكرمة عن ابن عباس مرفوعا انه እንግዲህ سئل رسول الله صلى الله عليه وسلم ورجاله ثقات الا شبيب بن بشر ያን ሐዲስ ያወሩት ሪጃሎች እንግዲህ ثقاتዎች ናቸው አሉ شبيب بن بشر ثقات فقال ابن معين ثقات فيما نقله الدوري عنه ذا تخرج لا يقدم እንደቀራ ولينه ابو حاتم የተበተኘ ኢማም ደግሞ شبيب بن بشر لين ነው ብለውታል وقال ابن كثير في اسناده نظر ولا اشبه ان يكون موقوفا على ابن عباس كابن مسعود እንደተወራ موقوف ይሄን የመሰለ على ابن عباس موقوف መሆኑ ነው اشبه من ተናግረዋል ሌላ قوله الشرك بالله هو اكبر الكبائر እንግዲህ ሽርክ على الاطلاق اكبر الكبائر السنه قال ابن القيم رحمه الله الشرك بالله بالله ማጋራት አሉ حضم للربوبيه هي ربوبيه የአላህን ሩቡብያ እንግዲህ ማጉደል ነው وتنقص للالهيه የአላህን ኢላሂያ ማጓደል ነው وسوء ظن برب العالمين እነዚህን ሁሉ ወንጀሎች እንግዲህ አካቶ የያዘ ነው انتهى كلامه رحمه الله እና በአላህ ማሻረክ እኮ ከባድ በጣም ከባድ አልምረው ዛፊ ሱረት النساء مرتين ተዘክሯል ብለናል ان الله بان بتوكيد بمؤكد فدل تتنكرو ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد افترى اثما عظيما فقد ضل ضلالا بعيدا الى الدقم ليله يمدال ان شاء الله የኛ የመጀመሪያው አያ ተፈስሮ አልፏል بالتفسير بفضل الله ومنه صلى الله ان يجعل في ميزان الحسنات ያኛውም ይመጣልናል ይላል አላህ በሱ ማጋራትን አይመረም ከሽርክ ሌላ ያለን ግን ካለሻው ባሪያ ይምራል ከባድ መሆኑን እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala አልምረው ማነው ዋሲዑል الرحمه መሆኑ ጋር ሙሽሪክን የአላህ ረህማ አታካትተው ማትመለከተው طيب ولقد صدق ونصح ابن القيم ይሄን በማለታቸው እውነት ነው የተናገሩት ونصح لهم قال تعالى ثم الذين كفروا بربهم يعدلون الانعام الايه الاولى
እንግዲህ አልহামዱሊላህ الذي خلق السماء لانه የሚለው አያ شباب جعل الظلمات والنور ثم الذين كفروا بربهم يعدلون ማለት يساوون አላህ Subhanahu Wa Ta'ala ብቻውን ፈጥሮ እያለ እነዛ ካዲያኖች አላህ ጋር ያስተካክላሉ ፍጡራኖችን ይሄም እኮ بالمحبه والعباده ነው ብለናል በረዝቅ በመናመን በተሰሩፍ በመናመን አይደለም ያስተካክላሉ وقال تعالى ان الشرك لظلم عظيم شرك ማለት እኮ በጣም ከባድ አላህ የማይምረው ወንጀል ነው الآية الثالثة عشرة من سورة لقمان ولهذا لا يغفره الله إلا بالتوبة منه قال توبتك بستكر الله يمرهم شرك بشرك لا الله يتجناني أصل لا مطمع له لرحمة الله يا الله رحمة تصفى مكجل يلو ومن تاب ندي يا عمرو بن العاص يليلوچم احاديثوچ አሉ እስልምና እኮ ያለፈውን ምን ያረጋል አሉት يهدم ما قبله واظن قريبا ياتينا في رياض الصالحين الاصل الحديث في صحيح مسلم እንግዲህ عمرو بن العاص የተሰኘው ሰውዬ ይመጣልናል ሐዲሱ ይያልን ነው من الصحابه المشاهير ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰልሙ በይዓ አርገውት ጀወኒ ሳቡ አለና ሙባይዓ ሊያረግ እንደዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እጃቸውን ሲስቡ እሱ ሰበሰበ ምን ነው ሸርጣለህ እንግዲህ ብዙ ስላሳለፈ እኮ مررت على طوار ثلاث لا لمتالنال بلنا وربما يكون في درس الصباح ان احيانا الله سبحانه وتعالى እኔ በህይወቴ እንግዲህ ሰከራተል ሞት ተጥሎት ነው ያንን የሚናገሩ ሶስት ጸባይ ያሳልፍ ያለው አንደኛ ካፊር ሁኜ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከማንንም የበለጠ እንደሳቸው መጣላው የለለኝ ሁኜ ያሳልፍ ያለው መግደል ብችል እሳቸው እሱን መግደል ነበር መመኛው ይላል ከዛ አላህ Subhanahu Wa Ta'ala በዛ ሐለት በሞት የሳት ነበርኩኝ ይላል ከዛ አላህ Subhanahu Wa Ta'ala እስልምና ሰጠኝና ሰለምኩ احب خلق الله ወደኔ ተወዳጅ ማን ሆኑ ይላል يا الله ملائكتي اللهم مقلب القلوب والقلوب بين اصبعين من اصابع الرحمن ابغض الخلق ينبروا احب الخلق اليه وانا ነብያችን መልካቸውን ንገረኝ ብባል አልችልም መናገር ይላል አይኔን አልሞላም በሙሉ አላያቸውም ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከማክበሬ የተነሳ ይላል በዛች ሐለት ላይ ሙጬ በሆን ያላህን ረህማ ተስፋ አረጋለሁ ይላል እንግዲህ ጀነት ገባለሁ ብሎ ጀዝመን አላረገም طيب ሶስተኛ ከሳቸው በኋላ ወሊና አሽያአ كثيرة ብዙ ነገሮች ተሾም እዛ ላይ እንግዲህ ብዙ ነገሮች ሆኑ ብሎ አልሙሂም ሐዲስ ይመጣል ይያልን ነው ሻሂዳችን እጁን ሲሰበስብ ምን ሆነ ነው እጅህን የሰበሰብከው ሸርጣለሁ ምን ትሸርጣለህ ያሳለፍኩትን አላህ እንዲምርልኝ ነው ሙባይዓ ማረገው ዓለም تعالى ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ ان الاسلام يهدم ما قبله وكذلك معه ذكر شيئين وياتي في الحديث ስለዚህ ሙሽሪክ በሽርኩ ላይ ከሞት አላህን በሽርክ ላይ ከተገናኘ قضيው منتهي ያለፈ ጉዳይ ያለቀን ያላህን መርታ ተስፋ ያረግም ቶብቶ ሰልሞ ከሞተ ደግሞ እስልምና ያለፈን ወንጀል ምን ያረጋል ያሰርዛል እንግዲህ كثير من الصحابه እኮ ምን አርገው ነው كذلك كنتم من قبل فمن الله عليكم فتبين الله سبحانه وتعالى هدايه ሰጣቸው بسبب رسول الله صلى الله عليه وسلم سلموا ከዛ በኋላ እንግዲህ خيرة اهل الارض بعد الانبياء والمرسلين الله ያረጋቸው ሱሐቦችን በኢማናቸውና በእስልምናቸው ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በማገዛቸው ሂጅራ በማድረጋቸው ኸይር ስራ ብዙ በመስራት ብዙ ነገሮች ስላረጉና ስለዚህ ሽርክ የሚባል ነገር ሲነሳ ሁለቀን ሽርክ ይላሉ የሚሉ ሰዎች ካሉ መጠንቀቅ አለባቸው ሽርክ ሁለቀን መዘከር ያለበትና ሰዎች እንዲጠነቀቁት መደረግ ያለበት ጉዳይ ነው ያለንበት አሁን ሊሻሂዱ እሱ ላይ እናቆመዋለን ኢንሻአላህ درسنا القابل يأس كملوا نجمراله نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين